Alors bonsoir tout le monde, me voilà de retour, toujours à la pièce d'Elna Antigone. La dernière fois, nous avons lu le prologue ou la scène d'exposition. La scène d'exposition, la première, le début d'Ella, je venais le début, je venais la présentation des personnages. Le moment où le prologue nous a présenté tous les personnages, leur rôle, ce qui va y arriver par la suite, quels sont les personnages qui vont mourir et quels sont les personnages qui sachent déjà leur mort et tout ce qui va se passer par la suite. Alors maintenant, la scène 2. La scène 2, des questionnaires. ونعليها ونجاوبوا على ديك لي كيسيون نشوفوا كيفاش غتخدموا معايا ديك لي كيسيون حيت من بعد غنحاول نبدا نبارطاجي لكم سور لا ميم باج غنبدا نبارطاجي لكم دي كيسيون او دي سيري دي كيسيون سلسله الاسئله محدد فيها شمن سين وانتم خصكم تجاوبوا على ديك الاسئله نشوفكم واش غتعرفوا تجاوبوا على ديك الاسئله اسكو فوز اريفري ا ديغاجي تستخرجوا الاجوبه من النص او نو سي كلير. Alors, après que le prologue a terminé sa présentation, tous les personnages ont quitté la scène. La nourrice et Antigone. La nourrice et Antigone. Je commence. D'où viens-tu? De me promener, nourrice. C'était beau, tout était gris. Maintenant, tu ne peux pas savoir. Tout est déjà rose, jaune, vert. C'est devenu une carte postale. Il faut te lever plus tôt, nourrice, si tu veux voir un monde sans couleur. Elle va passer. Là, dès le commencement, un malentendu. Autrement dit, dans le théâtre, ce qu'on dit quiproquo, le quiproquo. D'abord, j'écris Antigone. On est le jeudi, c'est d'accord de Antigone et la nourrice. Antigone et la nourrice. Là, j'ai dit qu'on va remarquer la présence d'un quiproquo. On dit qu'un quiproquo, ça veut dire un malentendu. Un malentendu. Alors, déjà, c'est l'ordre. Antigone, au lieu d'être dans son lit dormante, elle était dehors. D'accord? Là, quand elle est rentrée chez elle, elle était surprise de trouver, d'accord, elle était surprise de trouver la nourrice en l'attendant. D'accord, etc. etc. Par la suite, oui, c'est la nature, tout était beau, tout était joli, tout était en couleur, noir, etc. Mais comment tout ça à 4 h du matin, et tu étais dehors, d'accord, la nuit, etc. Tu as un amoureux. La nourrice, tu as un amoureux, etc. Regardez la réponse d'Antigone. Oui, nourrice. Oui, le pauvre, j'ai un amoureux. Non, le contraire. Oui, j'ai un amoureux. Oui. La nourrice. Ah, c'est du joli, c'est du propre. Toi, la fille d'un roi, donnez-vous du mal pour les élever. Elles sont toutes les mêmes. Tu n'étais pourtant pas comme les autres. Toi, à t'attifer toujours devant la glace, à te mettre du rouge à lèvres, à chercher à ce qu'on te remarque. Combien de fois je me suis dit, mon Dieu, cette petite, elle n'est pas assez coquette. Toujours avec la même robe et mal peignée. Les garçons ne verront qui se mêle.
حسينا دائما كنتي ماشي بحال البنات كاملين ما كتضيعش الوقت ديالك في المرايا والتصوير اتسيتيرا كوم لي في نو. قالت لا ميم لي غارسون كاملين كانوا كتثير لهم الانتباه اسمين كانت كتهتم براسها اتسيتيرا. مي توا نو كياس شكون هذا الشخص اللي خرجتي تلقاه؟ شكون هو؟ شي مجرم هذا؟ شكون؟ ان غارسون كو تو نو بو با دير ا تا فامي شي شخص اللي ما تقدرش تعرفنا عليه، اللي ما تقدرش تقول العائله ديالك عائله ملكيه تقول لهم فوالا هذا اللي بغيتو. شكون؟ Regardez la réponse d'Alaïa. Oui, nourrice. On se cache. Et elle dit oui, mais d'accord. Je l'ai eu toute gamine. J'ai promis à sa pauvre mère que j'en ferai une honnête fille. Et voilà. Mais ça ne va pas se passer comme ça, ma petite. Je ne suis que ta nourrice et tu me traites comme une vieille bête. Bon, mais ton oncle crayon saura, je te le promets. Oui, nourrice. Mon oncle crayon saura. Laisse-moi maintenant. تلاقيه حتى هو غيعرف. غتقولها له بلا ما تقولها له غيوصل له الخبر. هنايا غيوقع سوء تفاهم. علاش؟ حيت لا نوريس ظنت ان أنتيغون خرجت تلقى شي عاشق ديالها او شي شخص اخر وكتهضر عليه انها كتبغيه اتسيتيرا. بينما أنتيغون راه ملي كتهضر وكتقول لها وي وكتاكسبتي وهذا راه ماشي كتهضر على نفس الشخص. بالنسبه لأنتيغون لاموغو ديالها اتسيتيرا سي سون فخير. علاش؟ حيت أنتيغون خرجت تطلل على جثه لو كادافر دو بولينيس، خرجت تشوف الجثه بولينيس باش تحاول تشوف كيفاش تحاول تدفنو بوغ لونتيغي. عليها هي كتقول وي حتى لو غوا غيعرف انا عندي الخبر ان لونكل ديالي كريون غيوصل له الخبر. Vous كومبري. عليها غيبقاو مع بعضهم في واحد الجدال هنايا تو لونغ دو سي ريبليك. لي ريبليك كاملين غيبقاو يلوموا بعضهم سورتو دو لا بار دو لا نوريس. لا نوريس a cru que Antigone est une mauvaise fille. انها خرجت على الشرطه انها كدير شي حاجه ماشي مزيانه، انها ماشي محترمه وهذا. و اون ميم طون نوبليي با ان لا نوريس ماشي غير مربيه ديالهم، راه هي مكلفه عليهم وعندها توصيه من طرف الام ديالهم. داكور؟ يعني الام ديالهم خلاتهم امانه عندها. هي خوفانه انها ملي غتواجه مثلا ملي غتموت حتى هي تواجه الام ديالها عند الله تقول لها زعما راك ما تحملتيش المسؤوليه اتسيتيرا وهذا. هنا غتجي رده الفعل أنتيغون اللي غتقول لها نو راه انا كيما عرفتيني دائما وهذا ما تفكرش في شي حاجه خايبه. وي انا عارفه عندي ايمون هو الخطيب ديالي وانني كنبغيه وكيبغيني وانني واعدتو انني ما غنعملش شي حاجه خايبه، ولكن حبس الدموع ديالك. كاع لارم ما تبكيش مانتونون، اليوم ما تبكيش. لي لارم ديالك غتحتاجهم ابخي. ريغاردي كيفاش هي كتسيب لهم ديك لي ميساج بلا ما يفهموا. تقول لهم خليو الدموع ديالكم، الدموع ديالكم غتحتاجوهم من بعد. اش كتعني بها من بعد؟ يعني حيت هي عارفه راسها. أنتيغون سي ان بيرسوناج كي سي ديجا كيل فا مورير، وراه هي عارفه راسها غتموت في الاخير. زافي كومبري؟ مادام عارفه راسها ايل فا مورير فيغ لا فان، عليك تقول لها خلي ديك لي لارم ديالك تو اورا بوزوان، غتحتاجهم في الوقت المهم. زافي كومبري؟ اذا هنا اش غيوقع؟ بحال غتبقى تضيع معها الوقت وهذا. تما غتجي اسمين فيان دو سو لوفي حتى هي فاقد صباح بكري جبراتو حتى هما واقفين جلست معاهم. اش كاين؟ Tu es déjà levé? Notez, je viens de ta chambre. Oui, je suis déjà levé. Note, toutes les deux. Alors, toutes les deux, vous allez devenir folles et vous levez avant les servants. Vous croyez que c'est bon d'être debout le matin à jeun, que c'est convenable pour les princesses? Vous n'êtes seulement pas couverts. Vous allez voir que vous allez encore me prendre mal. Il y a que de l'homme, il y a mon rabbi, il y a le cadre de trompe, juge bien. Mais regardez la réponse d'Antigone. Loin de tout ça, laisse-nous nourrir. Il ne fait pas froid, je t'assure, c'est déjà l'été. C'est l'été safe. Va nous faire du café. Je voudrais bien un peu de café, s'il te plaît, nounou. Cela me ferait du bien. Et non, la nourrice rapproche. Ma colombe, la tête lui tourne d'être sans rien et je suis là comme une idiote au lieu de lui donner quelque chose de chaud. Regardez, ما تعقد المراسة هنايا وما كولوم شبعتها بالحمامة، قلت لها الحمامة ديالي فيها خصها تشرب القهوة وهذا ولا جالسة هنايا وخرجت. لا نور إل سور فيت. ألوغ هاد لي رياكسيون ديال لي بيرسوناج، الدخول والخروج د واحد الشخص من خشبة المسرح، ردة الفعل، الصراخ، الضرب، العناق، هذوك المصطلحات كاملين، التعابير، لي زيكسبرسيون اللي غيتعملوا كاملين غنعرفوهم اترافير
les didascalies. Les didascalies, on va voir dans la vidéo اللي فاتت. Les didascalies. Alors les didascalies marquent l'entrée et la sortie des personnages ou d'un personnage, la chassia, d'un personnage. D'accord? Aussi les réactions. ملي كنقول لي رياكسيون يعني ردود الافعال ديالهم رد الفعل تكون شخصيه منهم. اذا هنايا ملي غتدخل اسمين عاود سي اون اوتر سين عطاتنا لا سين اخرى. ريغاردي لا بيس كامله عباره عن دي سين صغارين ما فيهمش شي حاجه. اذا لو برولوج تجاوزناه موراها شفنا لا سين اللي فيها انتيغون اي لا نوريس تما غيوقع لنا لو كيبروكو. ملي كنقول كيبروكو يعني ان مالونتوندي سوء الفهم. داكوغ. اذا Antigone venait d'entrer de dehors دخلت مع لا برا جبرت لا نوريس كتستناها تما غيوقع واحد اللوم منا علاش خرجتي في هاد الساعه كنتي كتعمل اتسيتيرا. لا نوريس a cru que Antigone avait un amoureux عندها واحد العاشق ديالها اتسيتيرا بينما هي ديك العاشق اللي كتهضر عليه Antigone كتقصد به في نفسها الاخ ديالها. داكوغ. اللي وقع واحد الصراع وحده كتهضر على خاها واخرى كتهضر على شي عاشق اخر اتسيتيرا. سي كلير. Alors là, غنعرفوا بدا اهم حاجه هو انه il y avait une tentative. حاولت واحد المحاوله انها خرجت مشات تشوف جثه خاها باش تحاول بلونتيري. داكوغ. من بعد مباشره غتخرج غتنسحب لا نوريس وغتدخل مباشره ديك الساعه سا سور اسمين. سي كلير. اذا هذه لا سين ثانيه حنا شرحناها فهمناها شفنا شنو يوقع بين انتيغون ولا نوريس وقلنا اهم حاجه فيها كان ان كيبروكو واحد السوء الفهم بيناتهم. سي كلير. مانتونو غنحاولوا ندوزو نشوفوا لي كيستيون دو كومبريونسيون وغنحاولوا نخدموهم مع بعضنا. سي كلير. ولو فيشي اللي فيه هاد لي كيستيون اللائحه هاد الاسئله وهذا راه غننزل لكم مع هاد الفيديو هذا غتجبروها تما غتجبروا السين مكتوبه. داكوغ. غتجبروها حتى في القصه و اون ميم طون غتجبروا لي كيستيون. حاولوا تجاوبوا على ديك لي كيستيون. علاش ديك لي كيستيون غيعاونوكم دولفوا على خدموا لي كيستيون د لا بيس. داكوغ. و كومون ديغاجي لي ريبونس كيفاش تستخرجوا الاجوبه و اون ميم طون راه اون فو بريبار بور لو ريجيونال كنوجدوكم كنهيئوكم للموحد ان شاء الله. الوغ جو بروندري لي كيستيون. Voilà. إذا essayons de commencer le questionnement ديالنا. On a d'abord la pièce ديالنا toujours c'est la même Antigone. Non. Antigone et la nourrice. Antigone et la nourrice. D'accord? Alors, commençons. La première question. Écoutez bien. السؤال الأول وراه هاد السلسلة غننزلها لكم كما قلت. À quelle heure la nourrice est-elle allée à la chambre d'Antigone? إذا السؤال كاين اللي مطروح هنايا à quelle heure يعني في من ساعة بالضبط لا نوريس مشات للغرفة أنتيغون باش غتكتشف أنها ما كايناش في الغرفة. ملي غنرجعو تقراو في النص غتجبرو ملي كانت كدلومة غتقول لها à 4h du matin. داكوغ. à 4h du matin يعني في الرابعة الصباح. alors à quelle heure غنكتب السؤال وغنكتب الجواب. سي كلير. à quelle heure la nourrice était allée à la chambre d'Antigone. قلت شمن ساعة مشات لا نوريس لا شامبر d'Antigone. الجواب سهل. الجواب قلنا
4 heures du matin. D'accord? À 4 heures du matin. La question numéro 2. غنخدم معكم هنايا 10 questions 10 les questions بحال اللي كيجي في الامتحان 10 questions de compréhension et la suite vous allez les travailler chez vous خدموها عندكم وما عنديش مشكل عملوا لي في لي كومونتير لي ريبونس ديالكم صاوبوا في هذا الفيديو هذا في لي كومونتير لي ريبونس ديالكم على الاجوبه السلسله ونعملوا وصحوا في نفس الوقت سي كلير alors la deuxième question quelle figure de style peut-on identifier dans la parole de la nourrice. La nourrice. Ah, c'est du joli, c'est du propre. Toi, la fille d'un roi. هي ملي مشات للمطعم جبرات شي في الفراش ديالها عرفتها خرجت وملي غتشوفها دخلت في ديك الحاله بالفخر داخله من الزنقه في المطعم الصباح تما نقول لها مزيان هادشي مزيان هادشي رائع مزيان بنت الملك عملها التصرف هذا واش هي بصح هي كتمدح نو هي كتعني العكس. جو دون ان اكزومبل بحال مثلا ملي شي واحد غيجيب شي نقطه خايبه في شي ماده وغيجي ديك ولي الامر ديالو او الاستاذ ديالو يقول له برافو تري بيان جبتي جوج طاي دو اون ماتيماتيك تري بيان هذيك كيكون العكس التضاد يعني كتعني بها التوبيخ العكس. الوغ هذيك كاين فيغور دو ستيل سي لونتي فراز داكوغ سي لونتي فراز. اذا نشوفوا كاين السؤال بعدا كاين فيغور de style peut-on identifier dans la réplique qu'on a eu الجملة اللي كيقولها الشخصية la réplique de la nourrice la réplique de la nourrice وغنكتب حتى الجملة d'accord هاي الجملة اللي قالت هي c'est du joli c'est du propre toi fille d'un roi. إذا هاد الجملة هادي هي كتقصد لها بها العكس ماشي تقول لها مزيان برافو انك خرجتي ديك الساعة نو كتعني كتوبخها العكس. إذا هادي كتعني لي هنايا اون انتي فراز قلنا لا فيغور دو ستيل لا فيغور دو ستيل وهنا غنكتب الجواب ديالها لون تي فراز لونتي فراز سي كلير. إذا لونتي فراز نشوف السبورة واش واضحة مزيان فوالا. إذا نقولوا maintenant la troisième question. Quelle information la didascalie initiale donne-t-elle sur le lieu dans lequel se situe l'action? إذا في البداية ديال المشهد ملي خرجوا الشخصيات كاملين وخرج حتى لو برولوج شنو قالنا maintenant une lumière واحد الإضاءة غريز داكور واحد لو كان لا ميزون كاملة ناعسة حيت زعما الليل داكور. إذا حنا خصنا نخرجوا لا ديداسكالي ولا ديداسكالي شنو قلنا باش كنعرفوا لي ديداسكالي قلنا دائما مكتوبين اون ايطاليك مكتوبين بواحد الكتابه مائله كتسمى اكريتور اون ايطاليك وهما اللي كيعطيونا المعلومات كما ذكرت قبيلتي على الدخول والخروج والمكان وهذا وردود الافعال الشخصيات. اذا هنايا ملي كنشوفوا في لو تكست ديالنا وكنرجعوا للنهايه المشهد الاول لو برولوغ غنجبروا مباشره كيقول لك كتعبرنا انها على لو ليو دو لاكسيون غنجبروا اون ميزون كي دور ملي قال واحد المنزل ناعس يعني السكان ديالو كاملين ناعسين. ملي كنقول اون ميزون هي المنزل الدار ولكن حنا كنهضروا على لو روا كريون الاسره الملكيه يعني كنعنيو بها لو بالي القصر الملكي سي كلير يعني الاحداث كتدور في القصر الملكي سي كلير. الو كيستيون 3 جو ريبيت راه كنكتب السؤال وكنجاوب عليه سي كلير. الو هنا سؤال ها الجواب ديالو هنا سؤال ها الجواب ديالو صايي باش تفهموا جو شونجي سا. اذا ها ريفليش هو الجواب
Je vous flèche couleur, c'est la réponse. Alors, la troisième question. Quelle information la didascalie initiale est une bidaya, d'accord, donne tel sur le lieu de l'action, où se situe l'action. Je vais regarder le texte. Voilà. On va نمشيو للمسرحية وغنمشيو مثلا للنهاية ديال البرولوج. فوالا ها هنا لا ديداسكالي هذه في الأخير غيقول لك فوالا قبل ما تدخل لا نوريس ويبدا المشهد يقول لك فوالا أنتيغون نو قبل منا هنا l'éclairage s'est modifié sur la scène. C'est maintenant une ombre grise et livide. Voilà. Dans une maison qui dort. إذا المكان هو المنزل. واحد قال لك واحد المنزل نائم يعني الليل كلشي ناعس. داكور. والمنزل قلت حنا عندنا عائلة ملكية يعني يكون لو بالي قصر. إذا لا ريبونس غتكون ناخذ الجملة كما هي في النص طبعا. ألوغ إذا قلنا une maison qui dort. هذه الجملة مأخوذة كما هي ومباشرة نقولوا سي لو بالي القصر. Le palais royal, l'Assemblée الملكي. C'est clair? Alors là, nous avons répondu à 3 questions. La première question, à quelle heure la nourrice est-elle allée à la chambre d'Antigone? On a à 4 heures du matin. Sur الثاني, quelle figure de style peut-on identifier dans la réplique de la nourrice? Ah, c'est du joli, c'est du propre. Toi, fille d'un roi. Et donc, on a la figure de style, c'est l'antiphrase. Tada. Quelle information la didascalie initiale donne-t-elle sur le lieu? Le makan. La didascalie de l'entrée initiale, elle a une maison qui dort. D'accord? Une maison qui dort, c'est clair? Alors là, nous avons répondu à 3 questions. Je vais effacer maintenant, est-ce qu'il est bien les papiers? Maintenant, la 4e question. La 4e question. Dans la 4e question, on trouve quelle première explication Antigone donne-t-elle à la nourrice sur ce qu'elle faisait dehors pendant la nuit? La nourrice où tu étais فين كنتي في هذه الساعه على برا في الاربعه الصباح شهر تكون كتعمل برا في الصباح في هذه الساعه باقي حتى ما طلعش الضوء داكور سي توجور لا نوي شكون كنتي كتعمل اذا هي شنو المبرر عطاتها او كيفاش شرحت لها ديك الخروج ديالها ملي غنمشيو نجبرو تما او tu étais مثلا فوالا d'où viens-tu اللي بدات المسرحيه راه قالت لها d'où viens-tu الجواب ديالها de me promener فوالا عندي معلمه de me promener nourrice c'était bon انها قالت لها كنت كنقول ساره اتنزه قالت لها de me promener اذا المبرر اللي شرحت لها به الخروج ديالها اول مبرر عطاتو له هو انها خرجت الدور سي كلير alors de me promener je recopie la question et puis la réponse باش يتفرقوا نتوما alors quelle première explication, quelle explication, d'accord, Antigone donne-t-elle à la nourrice sur
dehors, pendant la nuit. السؤال ديالنا شنو الشرح اللي شرحت لنا السبب ديالنا اش كتعمل dehors la nuit برا في الليل في ديك الساعه هذيك قلنا ملي جينا نرجعوا للمسرحيه وشفنا لا ريبونس اللي وريتكم دابا الوغ الجواب اللي عطاتها داكور نقدروا نقولوا Antigone soit faut était en train de se promener أول Antigone نيشان se promener dehors كانت الساعة alors voilà اليوم طرق صحاح c'est clair je fais ça pour là voilà tout est bien alors je termine maintenant la cinquième question par quel adjectif la nourrice qualifie-t-elle اسمين alors نعتت la nourrice اسمين d'accord اللي كانت كتهضر لا نوريس مع أنتيغون راه وصفات لا اسمين داكوغ باش من وصفاتو لا الوغ par quel adjectif la nourrice qualifie اسمين داكوغ ملي غنرجعوا للمسرحيه كما العاده هي التكست اللي غتشوفوا فيه الاسئله او نفس الورقه اللي غنصاوب لكم غيكون فيها لو تكست الوغ ملي غتمشيو غتبحثوا داكوغ غتجيبوا لها انها غتقول لها واحد لابجيكتيف معين على سا سور اسمين Voilà. Tu étais ma préférée, Antigone, malgré ton sale caractère. Ta sœur, ta sœur était plus douce. D'accord? Plus douce. Douce. Voilà la réponse. Alors la réponse. Soit active, douce. Soit un pôle ismène et douce. Un pôle l'adjectif que la nourrice qualifie-t-elle ismène et douce. Moi, l'adjectif douce, la douceur. Claire, maintenant la question numéro 6. La question numéro 6. C'est beau un jardin qui ne pense pas encore aux hommes. Et il n'y avait que moi dans toute la campagne à penser que c'était le matin. هنايا ملي كتقول انه كتفضل بالنسبه لأنتيغون كتبين لنا انها elle préfère واحد المكان واحد لو lieu où il n'y a personne ما فيهش الناس داكور et il n'y avait que moi كنت غير بوحدي انا في ديك الصباح عجبها حد وحده معاها حد. Quel sentiment psychologique voulu et choisi par Antigone vient confirmer la présentation faite d'elle par le prologue. يعني واحد لو سونتيمون نعتبه لو برولوج في البدايه ملي كان كيقدم لنا الشخصيات قال عليها انها عندها واحد الكاركتير ماشي بحال اختها كتهضر مع الناس وتضحك اكسيتيرا انها بوحدها منغلقه. اذا رجعنا ليه نقول لك لا بوتيت ميغر سي نوارود Antigone renfermée. D'accord? Renfermé. إذا
Quel sentiment psychologique voulu et choisi Antigone, d'accord, vient confirmer la présentation تقديم. إذا هنا ملي كانت أنتيغون كتحاور مع لا نوريس بينت لها أنها عجبها الحال في الدنيا خاوية ما فيها حتى شي واحد وهذا الشيء اللي بين لها أنها كتبغي تكون وحيدة إتسيتيرا داكوغ. ديك الساعة ملي كنرجعو لو برولوغ pour chercher la description, on trouve le mot après qu'il a dit qu'elle est noire, jeune, ça, etc. Tout ça, on trouve l'adjectif renfermé. أنها منغلقة, avec un sentiment, d'accord? Alors, Antigone est renfermée. Ah ouais, j'ai ردوا البال أنتيغون ملي كانوا دارنا ما كان 16 عليها وما كان عندها شي اونتر غيومي حيت ماشي العنوان لا كانت على أنتيغون لو بيرسوناج. سي كلير؟ الوغ maintenant السؤال 7. Question 7. Question 7, qu'est-ce qu'il nous dit? Quand Antigone rentre-t-elle à la maison? Quand Antigone rentre-t-elle à la maison? فوقاش دخلت للمنزل. هذه une indication déjà donnée تعطاتنا ديك لا ديداسكالي انيسيال في البدايه ملي كمل لو برولوغ التقديم ديالو كان خارج ديك لا ديداسكالي اللي جبنا منها قبيلتي الجواب على السؤال. دابا غنرجعوا ليها وغنشوفوا انها تما كاين كيقول لك فتره فوقاش دخلت هي داكوغ. يعني هي دخلت او الخروج ديالها او لا سين كامله كدور داكوغ دي لور الوغ داكوغ. يعني باقي الظلام نقولوا الفجر اتسيتيرا. يعني باقي الدنيا مظلمه الفجر الليل داكوغ. الوغ لا ريبونس نقدروا نقولوا أنتي. راه ردوا البال بالنسبه لو ريجيونال او في نيمبورط كال اكزامان ما تبقاوش يديو لي ريبونس ديريكت بحال مثلا هكذا. اسيي دو فورمي او دو فورمولي دي فراز كوريكت داكوغ. غير السؤال غندير العباره اللي غنبدا بها. بحال هنا السؤال كيقول لي كونت أنتيغون رونتر à la maison. أنتيغون rentre à la maison ونقول الجواب أنتيغون rentre à la maison à قلنا à l'aube. ها الجواب بوان à l'aube. indicateur temporel. C'est clair? راه باينه à l'aube. Là, on a répondu. Il nous reste 3 questions. C'est clair? إذا هذا حاولنا جاوبنا على الأسئلة بحال كاين بروميير شمن أول مبرر أو شرح اللي شرحت به الخروج ديالها راه كتبدا أنها كانت كتسالى سو بروموني. لا دوزيام لا سانكيام كيستيون كاين لادجيكتيف لا نوريس كاليفيتير اسمين وصفاتها بدوس. كاين سونتيمون سيكولوجيك اتسيتيرا اللي كيبين لي ديك العبارات كيعلل لي ديك العبارات اللي قالت انها عجبها الحال وكانت فرحانه الدنيا خاويه وما كاين حتى شي واحد اتسيتيرا انها غونفيرمي. وراه قال لنا لو برولوغ في لو ديبي وصفنا انها منغلقه. من بعد فوقاش دخلت سيتي الو. سي كلير؟ الو جيفاس Essayons de terminer les 3 autres questions. Nous sommes en question 7. Maintenant, la question 8. Maintenant,
Quels sont les 4 qualificatifs dépréciatifs que la nourrice emploie à l'adresse d'Antigone? إذا هي أنتيغون ملي شفناها ملي دخلت كانت كتحاور مع لا نوريس اللي حصلت داخله ولا نوريس بحال اللي كانت كدوبخا وكتغوت فيها اكسيتيرا حيت ما عجبهاش الحال انها سيت اون برانسيس وخارجه ديك الساعه وديجا انها عندها ان امون ديالها اللي تي فيونسي ديمون اكسيتيرا. اذا شنو ديك النعوتات اللي نعتت بهم داكوغ لا نوريس أنتيغون واحد النعت كان شويه بيجوراتيف كيطيح من القيمه اكسيتيرا اللي كانت كتسمعها. ملي غنرجعوا للنص غنجبروا انها ملي كانت كتبرر لها ديك التبريرات ديالها وهذا غنجبروا تما دي مو اللي غتقول لها فيهم مونتوز كاذبه، موفيز سيئه، هيبوكريت، فونفارون اكسيتيرا، منافقه اكسيتيرا. الكلمات اللي كتكتبوا بخا بهم سي كلير. الوغ جو ريكوبي لا كيستيون. قلنا quels sont les 4 adjectifs dépréciatifs? Voilà, dépréciatifs nourrice, la nourrice emploi à l'adresse هنا ما كديرش العنوان نو انا نوجهاتهم من أنتيغون اون سادريسون ا أنتيغون. وهنا قلنا ملي غنرجعوا للمسرحيه مثلا ملي غتشوفوا المسرحيه دائما نحاولوا regardez des questions de compréhension. Toutes les questions de compréhension, toujours les réponses sont dans le texte. الأجوبة الأسئلة الفهم راه دائما كتكون في النص. Il suffit de retourner vers le texte, d'analyser le texte, de le lire mot par mot, تقراوه كلمة بكلمة غتجبروا الأجوبة. Parfois كنجبروا ديك لا كيستيون نيميرو 9 و 10 كتكون فيها دي كيستيون هذوك ريبونس بيرسونيل، أجوبة شخصية، لو بوان دو في كتطلب منكم الرأي ديالكم. بينما 8 الأسئلة كاملين كيكونوا من النص. إذا علاش غنضيعوا ديك لي بوان؟ Il suffit de lire le texte. C'est clair? Alors, هنا قلت الجواب جبرنا قلنا مونتوز كاذبة خلات ما قتلة، موفيز hypocrite et fanfaronne. Non, donc il y a 2 questions. La question numéro 9, avant la dernière. Qu'est-ce que la nourrice est allée faire dans la chambre d'Antigone pendant la nuit? Il a appelé la nourrice fillée. Qu'est-ce qu'elle est allée faire dans la chambre d'Antigone? Je n'ai pas dit في الغرفة d'Antigone باش ما غتجبرهاش تما، ولكن شنو اللي خلاها تمشي للغرفة d'Antigone؟ La réponse est claire. إذا جينا نشوفو شكون هي لا نوريس. لا نوريس هي المربية ديالهم، ياك؟ إذا الدور ديالها دائما تهتم بهم وتطمئن عليهم بحال شي أم. C'est une deuxième mère. أنها تنوض تطلع عليهم تشوفهم واش في البيت، اسكو سون بيان كوفير ومغطيين وهذا اكسيتيرا. هذاك هو الهدف اللي خلى لا نوريس تشوفها، طلع عليها تشوفها واش ناعسة واش زال الغطاء اكسيتيرا هذا. حيت سي اون دوزيام مير اي سي سا سون رول أنها تحميهم. سي كلير؟ إذا la nourrice avec 2 R et pas le faire dans la chambre d'Antigone pendant la nuit. وهنايا غنقعدوا راه بعض المرات في الاسئله كيكون الجواب على اسئله اخرى. علاش كنقول لكم قراو الاسئله مزيان كاملين عاد بداو تجاوبوا، حيت بعض المرات كيكون جاوب السؤال 5 يمكن تخطا في السؤال 9. زافي كومبري؟ بحال مثلا هنايا قال لك لي
كيفاش تعمل في الغرفه الانتيغون بوندون لا نوي في الليل. اذا في الليل هي مشات وما جبرتش انتيغون وانتيغون من بعد موراها عاد داخله يعني غيكون ديالو يعني في الطلوع موراها طلع شويه الضوء يعني الفجر يعني خرجت هي في منتصف الليل في الفجر اتسيتيرا سي كلير. الوغ هنا السؤال طرحناه باقي نجاوبوا عليه. قلنا انها مشات تطمئن عليها تشوفها واش الي ديكوفيرت واش تعرف زل الغطاء اتسيتيرا واش مغطيه بيان اتسيتيرا تو فا بيان او نو داكور. الوغ حيت هذا الدور ديالها سي اون نوريس المربيه و اون ميم طون il représente une deuxième mère بحال هي الام الثانيه ديالو. الوغ نعطيكم جمله مفيده باش تعرفوا الي يعني لا نوريس elle est allée voir, d'accord, si Antigone n'est pas découverte. Voilà. On va calculer qu'est-ce que la nourrice est allée faire. Elle est allée, alors la nourrice est allée voir que le jawab ديالي يعني نصف الجواب كاين في السؤال. Maintenant la dernière question. La dernière question كتقول لي qui a intercepté Antigone devant la porte. Qui a intercepté ça veut dire شكون اللي حصل. داكور Antigone داخله في الليل شكون اللي حصلها شكون اللي واقفه قدام الباب جبرها داخله من الباب اللي دخلت هي مباشره الزنقه. وشني كان قالنا انها دخلت لي بيي نو حافيه القدمين سي سوليي دون لي مان وداخله بشويه عليها شكون اللي حصلها. لا ريبونس كلير هي معنا كتحاور دابا في ديك الشيء كان اللي قريناه هي كتحاور مع لا نوريس اذا لا نوريس هي اللي حصلتها. الوغ qui a intercepté Antigone devant يعني أمام la porte اللي كانت يلاه دخلت شكون قلنا سي لا نوريس. لا ريبونس باينه غير النص حيت مع من هي كتحاور وشكون اللي كيلومها وشكون كيوبخها اتسيتيرا وشكون اللي قال هذا الكلام كامل سي لا نوريس. الوغ كنكتبوا ديك الساعه سي لا نو غيردي نجاوب الجمله سي لا نوريس ونكمل الجمله هي اللي حصلتها هي intercepté Antigone devant la porte. هي اللي حصلتها قدام الباب. اذا هنا كملنا الاسئله ديالنا ب10 حيت لا كومبريونسيون قلنا في الامتحان يكونوا فيها 10 اسئله بينما السلسله اللي عندي هنايا داكور راه فيها 30 كيستيون. وملي كنقول 30 كيستيون كاين اللي فيها 40 كيستيون باقي غنشوفوهم. ملي كنقول هذا العدد كامل ديال الكيستيون كيبانوا بزاف ولكن الحاجه الايجابيه اللي كاينه في هذه السلسله بحال هكا هو اننا اون ترافاي toutes les questions possibles جميع الاسئله المحتمله والوارده اللي تقدر تجينا ماشي غير في ليكزامان ديرون هذا العام في الموحد في لو ريجيونال. اذا مثلا في لو ريجيونال كاينين 10 الاسئله وحنا كنكونوا ولفنا خدمنا 40 50 60 سؤال 20 30 اتسيتيرا. اذا كنكونوا خدمنا بلي بلو ديفيسيل بلي بلو كومبليكي بالمعقدين بالصعابين ووصلنا لي بلو فاسيل اللي كيسون بارفوا بانال. خدمنا الاسئله اللي تافهه ما عندها حتى شي معنى خدمنا الاسئله اللي صعابين خدمنا. اذا اون ديكورتيكي لو تكست كنكونوا عرفتي فلينا النص كيستيون بار كيستيون يعني ما فلتنا حتى شي حاجه وهذا هو لوبجيكتيف ديالي انا معاكم. Alors, faisons une récapitulation vite fait avant que j'arrête ma vidéo. إذا شفنا la première scène أو scène 0 نقدروا نسميوها اللي هي la scène d'exposition التقديم فيها le prologue nous a présenté le rôle de chaque personnage, les personnages, leur rôle, leur avenir, ce qui va y arriver par la suite. فتح لنا كلشي كشف لنا كلشي من بعد غيخرج من la scène et le changement du décor, le changement d'horaire, etc. ومن بعد غتدخل لا سين اللي موراها عندنا أنتيغون غتدخل من دور il était dehors وغتحصلها
لا نوريس ما غيوقع اون ديسكسيون مع بعضهم وغتحاول تفهم اللي كاين وقلت تما غيوقع ان كيبروكو. ملي كنقول كيبروكو راه قلتها في اول الفيديو شرحتها وكتبتها. لو كيبروكو يعني ان مال انتوندو سوء الفهم. اونتيغون كتهضر على ان امور لامور الين اتسيتيرا كتهضر على خاها لو كادافر دو سون فرير بولينيس بينما لا نوريس في البدايه سحب لها انها خرجت تلقى شي امور سون امور او اتسيتيرا وهذا زافي كومبري حتى من بعد غتحاول تقنعها وتفهمها سون لو يدير لا فيريتي توتال بلا ما تقول لها الحقيقه الخروج ديالها. قالت لها راه انا خرجت غير بوغ سو بروموني غير خرجت من الساره اتسيتيرا سي كلير. اذا نحاول نخدم معكم 10 لي كيستيون دو كومبريونسيون د لا سين هذه اللي خدمناها وهذه الطريقه اللي غنبقى نخدم معكم اشاك فوا نخدم شي سين نحاولوا نعملوا لها ان كيستيونير ونجاوبوا على هيدا اونسومبل و اون ميم طون جو بارطاجي لو ميم فيشي غنبارطاجي الاسئله لائحه الاسئله غننزل لكم مع الفيديو في الكومونتير او غننزلها معاه مباشره. وراه كما كنقول حنا خدمنا غير 10 باقي ليستا طويله فيها 20 سؤال خدموهم نتوما وخدموا لي كيستيون نيمبورط كيل كيستيون ملي تقراو نتوما طرحوا التساؤلات راسكم وجاوبوا عليهم اي انفويي موا لي ريبونس صاردوا لي فو ريبونس وانا نصحهم معاكم جي با دو بروبليم. Alors là, j'arrive vers la fin, je tiens à vous remercier. Merci beaucoup. On se retrouve à une autre vidéo, une autre séance, Inch'Allah.